هڪڙي بادشاهه جي بادشاهي ۾ هڪ غريب ۽ ان جي زال ٻئي ڄڻا رهندا هئا، سو سڪي لڌي هنن کي هڪڙي ڌيء ٿي، مطلب ته هڪڙو اولاد ٿيو، هڪڙي ڇوڪري هنن کي ڄائي. ڇوڪري تمام حسين ۽ خوبصورت، هتان هتان هنن ويچارن ڪو فقيرن کان ڪو پيرن کان دعائون وٺي سڪي لڌي ڇوڪري ڄائي. هاڻي ان ڇوڪريء جي گلي ۾ ڪنهن فقير اهڙو تعويذ ڏئي ڇڏيو هو، سو انهن کي چيو ته ڇوڪري جڏهن به ٿئي، هيء تعويذ ان ڇوڪري جي ڪنڌ ۾ پارائي ڇڏجو، جيئن ڪا به بري شامت، ڪا آفت، ڪو به جادو، ڪارو علم هن تي اثر نه ڪندو. سو هاڻي انهن ويچاري غريبن کي هڪ ڇوڪري ڄائي. هاڻي ڇوڪري اڄ نه سڀاڻي نيٺ اچي وڏي ٿي، نوجوان شادي جي لائق. هاڻي ٻيو ته هنن کي ڪو اولاد هو ڪونه، ڇوڪري اچي وڏي نوجوان لائق، پر ڇوڪري اهڙي هجي، هن جي سونهن جو ڪو جواب نه هجي، سنهڙي ڳچيء، قد ڊگهو، سهڻي، اهڙي ڇوڪري ڪا ڳوٺ ۾ هجي نه، تمام لاجواب ڇوڪري، ڪنڌار ڇوڪري، همت ڀري، ڪم ڪار ۾ طاقت ۾ زور. سو هاڻي ان جا ماء پيء ته ويچارا ٿورا پيرسن هئا، ڇو ته انهن کي اولاد ٿيندو ئي ڪونه هو، اولاد ٿيو دير سان اهو به نياڻي جو. هاڻي هو ويچارا پيرسن ماڻهو، سو هنن کان ڪمائي وغيره ته ڪا اهڙي ٿئي نه، هاڻي سڀ ڪجهه اها ڇوڪري سنڀاليندي هئي. ڇوڪريء ڪنڌار تمام، طاقتن ۾ زور. هاڻي ان ڇوڪريء تي انهيء بادشاهه جي نظر. بري نظر، بري نيت انهي ڇوڪريء تي. بار بار ڇوڪريء کي جٿي به گڏجي اهو بادشاهه، سو ان کي ياري رکڻ جي لاء چوي، محبت ڪرڻ جي لاء چوي، پر ڇوڪريء ڪنڌار، همت ڀري، طاقت ۾ زور، سو ٺپ ان جو انڪار هجي، جواب هجي، هجي به غيرتي. سو چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه آهين ته پنهنجي لاء آهين، اهڙي حرڪت، اهڙي خس آئون نه سهندس. سو بادشاهه کي سنئون سڌو رکو جواب، ڇوڪري به ڪنڌار. سو نيٺ بادشاهه جي ان ڇوڪري جي اڳيان ڪا دال نه ڳري. سو هاڻي نيٺ ڇوڪريء پنهنجو ڪم ڪار وغيره ڪندي هئي ۽ محنت مزوري ڪندي هئي، ڪو ٻني جو ٻارو هيڏانهن هوڏانهن پوکيندي هئي، ان منجهان پنهنجو جان وغيره ويچارا هلائيندا هئا. ڇوڪري ڪنڌار ۽ روز صبح جو سويري کوهه تي ويندي هئي پاڻي ڀرڻ ۽ ٻني ٻارو هنن جو هو سو اهو ڇوڪري پوکيندي هئي ڪندي هئي. هاڻي اتي انهيء جهر جهنگ ۾ جتي هن ڇوڪري جي ٻني ٻارو هو معنيٰ اتي به هڪڙو کوهه هو اتي پاڻي واڻي ڀرڻ جي لاء هي ڇوڪري ويندي هئي ۽ ڳوٺ جون ڇوڪريون ٻيون به جام وينديون هيون هي ڇوڪري به ويندي هئي گهر هن جو ٿورو گهڻو پري هو. هاڻي اتي پرستان جو شهزادو آيو گهمڻ جي لاء. هاڻي پرستان جون پريون ۽ شهزادا سو ڌرتي تي عام جام گهمڻ ايندا ويندا هئا. هاڻي هن ٽيم جي ته خبر ناهي پر پراڻي زماني جي ڳالهه آهي ڳالهيون ڪن ٿا ته پريون وغيره اينديون هيون ڌرتيء تي گهمڻ جي لاء. وڏن جو چوڻ. سو هاڻي پرستان جو شهزادو ڪو انهيء ڌرتيء تي اتي ئي انهيء جهر جهنگ ۾ گهمڻ آيو. سو هاڻي نيٺ گهمندي گهمندي انهيء پرستان جي شهزادي جي نظر هنيء ڇوڪري تي پئي. هاڻي ڇوڪريء سهڻي، سٺي، ڪنڌار، سنهڙي ڳچيء، هرڻ جهڙي چال، تمام سهڻي ڀلي. سو هاڻي پرستان جي شهزادي کي اها ڇوڪري وڻي وئي. سو شهزادو چوڻ لڳو ته ٻيون ڇوڪريون به مون جام ڏٺيون، ڌرتيء تي هتي هتي آئون گهمڻ ويندو آهيان ۽ منهنجي ملڪ، پرستان جي ملڪ ۾ پريون به جام ڏٺيون پر ههڙي ڇوڪري نه ڏٺي. لاجواب ڇوڪري، هنيء ڇوڪريء سان آئون شادي ڪندس. سو هاڻي اهو پرستان جو شهزادو انهي ڇوڪري جي محبت ۾ گرفتار. سو هاڻي ڇوڪريء ايندي هئي کوهه تي پاڻي ڀرڻ، سو هيء ايندو هو انهيء کوهه تي انهي ڇوڪريء کي ڏسڻ جي لاء. هاڻي نيٺ هڪڙو ڏينهن، ٻه ڏينهن، ٽي ڏينهن ائين ئي پرستان جو شهزادو ايندو هو انهي ڇوڪريء کي صبح جي ٽيم ۾ ڏسڻ، ڇوڪري به ڪو ايندي هئي کوهه تي پاڻي ڀرڻ، سو ڇوڪريء هڪ چڪر پرستان جي شهزادي کي ڏٺو ۽ ڏسي ورتو. سو هاڻي ڇوڪريء خيال ڪيو دل ۾ چوڻ لڳي ته هيء ڪو شهزادو وغيره لڳي ٿو جو روز ٿو مون کي ڏسي، آخر هن سان آئون ڳالهه ٻولهه ڪريان، هن کان پڇا ته ڪريان آخر مسئلو ڇا آهي؟ سو هاڻي ڇوڪري ڪنڌار سڌو هلي آئي انهي شهزادي وٽ. شهزادي کي چوڻ لڳي ته ڪير مڙس آهين جو روز مون کي ٿو تاڙيو ڏسين؟ سو شهزادو چوڻ لڳو ته آئون توسان بيحد محبت ڪريان ٿو، توکي پهرين نظر ۾ ڏٺم ته توتي مرڻ لڳو آهيان ۽ ڪندس آئون توسان شادي. سو ڇوڪري چوڻ لڳي ته آخر آهين ڪير ۽ ڪهڙيون پيو ڳالهيون ڪرين، توکي خبر ناهي آئون توسان اهڙو حشر ڪندس جو تون ياد ڪندين. پرستان جو شهزادو چوڻ لڳو ته بلڪل جيڪو به ڪرين ڪجهه به ڪرين آئون حاضر آهيان. سو نيٺ ڇوڪري دل ۾ سوچڻ لڳي ته هي صفا ڪو نڪ جو ڏاڍو آهي. سو نيٺ پڇا ڪرڻ لڳي ته ڀلا آهين ڪير؟ سو هتي پرستان جو شهزادو چوڻ لڳو ته آئون پرين جي ملڪ جو پرستان جو شهزادو آهيان ۽ هني ڌرتيء تي آيو هوس گهمڻ جي لاء، هاڻي جيئن نظر توسان اٽڪي انهيء ڏينهن کان هتي روز ايندو آهيان تنهنجي لاء ۽ انهيء کوهه تي ايندو آهيان، هني کوهه تي تون روز پاڻي ڀرڻ ايندي آهين ۽ توکي آئون ڏسندو آهيان، توسان منهنجي محبت ٿي وئي، آئون توسان ڪندس شادي. سو هاڻي ڇوڪرو به اهو شهزادو به تمام حسين ۽ خوبصورت هجي، سو هاڻي دل ئي دل ۾ ٿورو گهڻو اها ڇوڪري به انهي شهزادي کي چاهڻ لڳي. سو هاڻي اها ڇوڪري چوڻ لڳي پرستان جي شهزادي کي ته ڳالهه ٻڌ، آئون هنيء ڌرتيء جي. ۽ غريب، اسان جو خاندان اسان جو گهر غريباڻو، ۽ آئون هتي هن ڌرتيء جي ۽ تون پرستان جو شهزادو ۽ تون ڪندين مون سان شادي، اهو جوڙ پنهنجو، اهو گهر پنهنجو ڪيئن هلندو؟ سو هتي پرستان جو شهزادو چوڻ لڳو انهي ڇوڪري کي ته جيئن تون چوين ائين مون کي منظور. تون چوندين ته مون سان شادي ڪري هتي ويهه ته آئون توسان اتي ئي ويندس، جيگر تون هلندين منهنجي ملڪ ته تون اتي ئي هل. سو هتي ڇوڪري چوڻ لڳي ته هرگز آئون تنهنجي ملڪ نه هلندس، مون کان سواء منهنجي ماء پيئن جو ٻيو ڪير به ڪونهي، هو پيرسن آهن. جيگر تون مون سان شادي ڪرين ٿو ته منهنجي حال سارو هتي ئي توکي رهڻو پوندو، منهنجي غريباڻي گهر منجهه. نه ڪوئي مون وٽ ڪو محل اٿئي، نه ڪو ڪو پڪو بنگلو اٿئي، نه ڪو ڪا مون وٽ ايڏي ملڪيت اٿئي. جيڪو آهي اهو ئي حال آهي. جي مون سان شادي ڪندين ته هتي ئي رهڻو پوندو. جيگر توکي قبول هجي ته رهه، جي نا ته پوء تون پنهنجي رستي آئون پنهنجي رستي. سو شهزادو چوڻ لڳو ته مون کي تنهنجو شرط منظور اهي، آئون اتي ئي تو وٽ رهندس، تون رڳو مون سان شادي ڪر، آئون تنهنجي محبت ۾ گرفتار آهيان، تون مون کي ڏاڍي وڻين ٿي. سو نيٺ پرستان جو شهزادو انهيء ڇوڪريء کان موڪلائي ۽ چوڻ لڳو ته آئون وڃان ٿو، پنهنجي پرستان کان موڪلائي ٿي ۽ اچان ٿو تو وٽ اجهو ئي سو نيٺ پرستان جو شهزادو ويو پنهنجي ملڪ ۽ ڇوڪري به اتان خيرن جو ٿي پنهنجي گهر آئي ۽ اچي پنهنجي ماء پيئن سان سڄي حقيقت ڪري ٻڌائين انهن کي. سو هاڻ ڇوڪري جا ماء پيء چوڻ لڳا ته ابا زندگي تنهنجي تون ئي اسان کي کارائين پيارين ٿي تون ئي ڪرين ٿي جيئن توکي صحيح لڳي تيئن تون ڪر توکي فل اجازت آ. سو هاڻي نيٺ ٻئي ڏينهن پرستان جو شهزادو پنهنجي مٽن مائٽن سڀني کان اتان ان پرستان جي ملڪ منجهان موڪلائي انهن کي چئي سمجهائي سڄو سسٽم ڪري ۽ هتي وري آيو ڌرتي تي سو آيو انهيء ڇوڪريء وٽ انهيء کوهه تي انهيء جڳهه تي هاڻي ڇوڪري به آئي سو نيٺ هنن جي پاڻ ۾ ملاقات ٿي سو نيٺ شهزادو آيو ان ڇوڪريء جي گهر ڇوڪري وٺي آئي سو ڇوڪريء پنهنجي ماء پيء سان انهي پرستان جي شهزادي کي ملايو. سو هاڻي نيٺ شادي جا ڏينهن ٻڌجي ويا ٻنهين جا. سو هاڻي ڳوٺ جا ماڻهو، آسي پاسي جا ماڻهو سڀ هيڏانهن هوڏانهن آيا. پرستان جو شهزادو ۽ ڇوڪريء جي شادي هجي. سو هاڻي نيٺ خيرن جو ڏينهن جو هلي شادي، سو اچي ٿي رات. هاڻي اچي رات ٿي، جڏهن رات جا اچي 12 ٿيا، هاڻي ماڻهو مهمان جيڪي شادي بادي وارا جيڪي هئا سي سڀ ڪو پنهنجي حساب سان ڪيڏانهن ڪو ڪيڏانهن ڪو ڪيڏانهن، هاڻي گهوٽ ڪنوار ٻئي ڄڻا رهيا. سو هاڻي نيٺ جڏهن اچي رات جا 12 ٿيا ته قدرت سان اهو شهزادو پٿر جو ٿي ويو. هاڻي اهو پرستان جو شهزادو رات جي 12 کان پوء شادي جي پهرين رات ئي پٿر جو ٿي ويو. شهزادو جڏهن پٿر جو ٿي ويو ته اتي اها ڪنڌار ڇوڪري، سهڻي ڇوڪري پريشان ٿي وئي ته هي ڇا ٿي ويو. هاڻي اچي هيء گهوڙا گهوڙا ڪرڻ لڳي ته ماء پيء به آيا سو انهن به ڏٺو ته شهزادو بلڪل پٿر جو، آخر مسئلو ڇا؟ سو هاڻي شهزادي ڳڻتين ۾ پريشانين ۾ ته شادي جي پهرين رات پرستان جو شهزادو پٿر جو ٿي ويو. اچي خيرن جو صبح ٿيو. شهزادو پٿر جو ٿيو پيو هجي پرستان جو شهزادو. هاڻي هيڏانهن هوڏانهن ڳوٺ ۾ به خبر پئجي وئي ته شادي جي پهرين رات ئي اهو شهزادو اهو ڇوڪرو پٿر جو ٿي ويو. خبر ناهي ڇا آهي. ته هاڻي ته ڇوڪري جا مائٽ ڇوڪري کي چوڻ لڳا ته بابا هاڻي هي خبر ناهي ڇا مسئلو ٿي ويو آهي اها ته ڳالهه اسان کي سمجهه ۾ نٿي اچي. سو هاڻي ڇوڪري چوڻ لڳي پنهنجي ماء پيئن کي ته بابا ڳالهه سمجهه ۾ مون کي به نٿي اچي ته منهنجو مڙس شادي جي پهرين رات ئي رات جو ٻارهين بجي پٿر جو ٿي ويو ڳالهه اها مون کي به سمجهه ۾ نٿي اچي پر هاڻي هن ڳالهه جو حل هن مسئلي جو حل لازمي مون کي ڪڍڻو آهي. ائين ڇڏڻو ته ڪونهي. سو هاڻي نيٺ ڇوڪري جا مائٽ چوڻ لڳا ته بابا تنهنجي زندگي آهي، تنهنجي مرضي جيئن توکي وڻي ائين ڪر، تون ڪنڌار، توتي اسان جو ڀروسو يقين، توکي جيئن وڻي ائين ڪر. ڇوڪريء پنهنجي دل ۾ اهو ڪجهه خيال آندا، ڪجهه سوچون آنديون پنهنجي دماغ ۾ ته آخر مسئلو ڇا آهي؟ سو هاڻي ڇوڪريء چوڻ لڳي پنهنجي ماء پيئن کي ته بابا هاڻي آئون پنهنجي حساب سان نڪران ٿي ڪٿان هن مسئلي جو حل ڪڍان آخر ڇا مسئلو آهي ۽ هي شهزادو آهي پرستان جو ٿي سگهي ٿو ڪو اهڙو مسئلو وسلو هيڏانهن هوڏانهن هجي. سو نيٺ ڇوڪريء اتان پنهنجي ماء پيئن کان موڪلائي هاڻي نڪتي هاڻي ڪنهن ڏس پتي ۾ هاڻي هڻندي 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 نيٺ هڪ اهڙي جڳهه تي آئي اتي هڪڙو فقير ويٺل هجي. فقير ويٺو هجي اهو پنهنجي پڙهائي وڙهائي ۾ هيڏانهن هوڏانهن سو اتي شهزادي اچي پڳي. سو فقير جي اچي پيرن تي ڪري. سو فقير کي سڄي حقيقت ڪري ان ڇوڪري ٻڌائي ته هي مسئلو هي آهي آخر ان جو ڪو حل وغيره. سو فقير چوڻ لڳو ته هاڻي انهي مسئلي جو حل صرف هڪڙي هنڌان ئي ٿيندو باقي ٻيو ڳالهه سمجهه ۾ مون کي به نٿي اچي. فقير ايترو ڪجهه ان ڇوڪري کي چيو ته ڇوڪري چوڻ لڳي فقير کي ته فقير سائين ڀلا مون کي ٻڌايو جتان به مسئلي جو حل نڪري حل ٿيندو آئون اتي پڄندس. سو اتي فقير چوڻ لڳو انهي ڇوڪري کي ته بابا هاڻي پرستان جو شهزادو آهي پرين جي ملڪ جو آهي هاڻي تون هيئن ڪر ڪٿي ڪا پري وغيره ملي وڃي ته تون وڃ ڪو انهي پرين وٽ سو ان پرين کان ان مسئلي جو حل نڪرندو. ٿي سگهي ٿو پرستان جو شهزادو اتان پرين جي ملڪ منجهان آيو آهي، ڪو ٿي سگهي ڪو اهڙو مسئلو هجي، سو پري ڪنهن کي ڳول. سو هتي ڇوڪري چوڻ لڳي انهي فقير کي ته فقير سائين پوء ڀلا پرين جو ڪو ڏس پتو مون کي ڏي، پريون آخر مون کي ملنديون ڪٿي، جيئن آئون پرين تائين پڄان. سو فقير چوڻ لڳو ته بابا پرين جي ته مون کي خبر آهي ڪونه، پريون هاڻي ڪٿي ملنديون، ڪيئن ملنديون، هاڻي اهو نصيب تنهنجو آهي، تون وڃي ڳول، من ڪا پري وغيره توکي ملي وڃي ته تنهنجو ڪم ٿي ويندو. سو نيٺ ڇوڪري ان فقير کان موڪلائي هاڻي نڪتي پرين جي تلاش ۾. هاڻي هتي هتي جهر جهنگ ڳوليندي ڏينهن جا ڏينهن گذري هليا، راتون گذارين ڪو هتي ڪو هتي. ڇوڪري ڪنڌار هجي، ڊپ ڪو وغيره هن کي ته هجي ئي نه ۽ هن سان گڏ ڪجهه تلوار وغيره هئي، ڪجهه گز ڪمان اهي وغيره کنيا هئا، تيرون تلوارون هيون هن وٽ. ڊپ ڊاء ته هن کي هو ڪونه، ڪنڌار ڇوڪري همت ڀري ڇوڪري، سهڻي سيبتي، ڪو چور، ڪو زناور، ڪو جانور ملي ته اهو سمجهه ته معنيٰ ويو. سو هاڻي هتي هتي جهر جهنگ لتاڙيندي، آسا پاسا لتاڙيندي، ڳوليندي، پڇائون ڪندي ڪندي پرين جي باري ۾، هاڻي پريون ته هن کي ملن ئي نه. هاڻي ڇوڪري ويچاري آئي هڪڙي اهڙي جهنگ ۾ اچي هن کي رات ٿي وئي اتي رات رهڻ لڳي. سو هاڻي رات انهيء جهنگ ۾ هن گذاري. خيرن جو جڏهن اچي صبح سوير معنيٰ صبح ٿيو. صبح ٿيو ته هن جي نظر هڪ ڪوئل پکي تي پئجي وئي. ڪوئل هڪڙي پاسي ۾ وڻ تي ويٺي هجي ته ڇوڪري جي نظر ان تي پئجي وئي ته ڇوڪري چوڻ لڳي، ڪوئل ڪيڏي نه پياري آهي، ڪيڏي نه سهڻي آهي. هاڻ ڇوڪري ان ڪوئل سان به ڳالهيون ڪري. سو ڇوڪري چوڻ لڳي ان ڪوئل کي، تون ڪيڏي نه پياري ۽ حسين آهين، ڇا تون مون وٽ ايندين، آئون توکي پاڻ سان گڏ رکان. سو هتي ڪوئل ڳالهائڻ لڳي. ڪوئل جڏهن ڳالهايو، ڪوئل پکي جنهن کي چون ٿا، سو هاڻ ڪوئل جڏهن ڳالهايو ته ڇوڪري حيران ٿي وئي ۽ چوڻ لڳي ته هڻ ڀڻيا هي ڪوئل ڳالهائي ٿي. سو هتي ڪوئل چوڻ لڳي ته بلڪل مان ڳالهايان ٿي پر جيڪو تون سمجهين ٿي سو آئون نه آهيان. سو هتي ڇوڪري حيران ٿي وئي. ڇوڪري چوڻ لڳي ته پوء ڀلا جيڪو آئون سمجهان ٿي مطلب ته آئون توکي پکي سمجهان ٿي ڇا تون پکي ڪونه آهين؟ سو هتي ڪوئل چوڻ لڳي ته بلڪل آئون پکي نه آهيان. سو هاڻي پکي نه آهيان ته هتي ڇوڪري ويتر پريشان ٿي وئي. چوڻ لڳي ته پوء ڀلا هيء پکي نه آهي ته پوء ڇا آهي؟ ديو آهي، جن آهي، چڙيل آهي، ڇا آهي، ڪهڙي بلا آهي؟ ڇوڪري هاڻي پنهنجي ذهن ۾ اهي ڳالهيون وڙهائي پئي. هاڻي ڇوڪري کي ته انهي ڳالهه جو ڊپ نه هو ته ديو هجي ته حاضر ٿئي، جن هجي ته حاضر ٿئي، ڀوت هجي ته حاضر ٿئي، چڙيل هجي ته حاضر ٿئي. ڇو ته هن کي انهي ڳالهه جو ڊپ هو ڪونه. هاڻي هتي ڇوڪري چوڻ لڳي ته پوء تون ڇا چڙيل آهين، جن آهين، ڀوت آهين، مون کي ڏيکارو ڏيڻ آئي آهين، ڇا آهين؟ سو هتي ڪوئل چوڻ لڳي ته جيڪو تون سمجهين پئي انهي شين منجهان آئون اها هرگز نه آهيان. سو هتي ڇوڪري چوڻ لڳي ته پوء ڀلا تون ڇا آهين؟ سو هتي ڪوئل چوڻ لڳي ته آئون هڪ پري آهيان. ته ڇوڪري چوڻ لڳي ته تون هڪ پري آهين ۽ آئون پري جي تلاش ۾ آهيان ۽ تون پري ئي ڪوئل ٿيو پئي هلين اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي. سو هتي ڪوئل چوڻ لڳي ته بس اها ڳالهه نه تون پڇا ڪر آئون پنهنجي خوشي سان ڪوئل نه ٿي آهيان پر مون کي ڪنهن ڪوئل بڻائي ڇڏيو آهي. سو جڏهن اها ڳالهه ڇوڪري ٻڌي سو ڇوڪري حيرت ۾ اچي وئي معنيٰ حيران ٿي وئي. سو چوڻ لڳي ته پوء ڀلا توکي ڪنهن بڻايو ڪوئل؟ تون پرين منجهان ڪوئل ٿي وئين ته پوء توکي ڪوئل ڪنهن بڻايو؟ سو هاڻي ڪوئل چوڻ لڳي انهيء ڇوڪري کي ته هاڻي منهنجي ڪهاڻي وڏي آهي، تون هل مون سان گڏ آئون توکي پرين وٽ وٺيو ٿي هلان ۽ اتي منهنجي باري ۾ تون انهن کي ٻڌائجان ۽ هوء پنهنجي جادوئي پنهنجي علم سان مون کي صحيح ڪنديون ۽ آئون پنهنجي اصولي روپ ۾ اچي ويندس. سو هتي ڇوڪري چوڻ لڳي انهي ڪوئل کي ته پوء ڀلا ٺيڪ اهي پرين جي تلاش ۾ ته آئون به آهيان پر هاڻي منهنجو به ڪم ٿي ويندو سو توکي ته آئون انهي پرين وٽ وٺي هلان پوء تون پاڻ نٿي وڃين، تون به ڳالهائي سگهين ٿي، تون پاڻ نٿي وڃين پرين وٽ ۽ تون مون کي ڇو پئي چوين؟ سو هتي ڪوئل چوڻ لڳي ته بلڪل تنهنجي ڳالهه صحيح آهي، پر مون کي اهڙي حساب سان ڪوئل بڻايو ويو آهي جو آئون اگر انهن پرين وٽ وڃان ٿي ته منهنجو آواز نٿو نڪري. آئون اتي پکين وانگران جيئن پکي عام ٻولي ڪن ٿا ائين ڪوئل وانگران آئون اتي صرف ٻولي ڪريان ٿي، باقي اتي آواز منهنجو نٿو اچي، باقي صرف هڪ انسان جي اڳيان انسان جي آڏو منهنجو آواز آهي باقي ٻيو مڙئي خير. ڪافي ٽيم کان انهي جهنگ ۾ آئون آهيان ۽ ڪو به منهنجي مدد ڪرڻ وارو ڪونهي جي اگر تون منهنجي مدد ڪرين ته پوء صحيح اهي تنهنجو ڪم هوندو ته آئون به ڪندس. سو هتي اها ڇوڪري چوڻ لڳي انهي ڪوئل کي ته ڀلي ٺيڪ. هاڻي ڪوئل وٺيو به اچي انهي ڇوڪري کي انهي پرين ڏانهن سو هڻندي هڻندي اچي انهي جڳهه تي معنيٰ هڪڙو وڏو تلاء هجي اتي پريون جام لٿل هجن سو نيٺ اها ڇوڪري به آئي ان پري وٽ ڪوئل به گڏ هجي. ڇوڪري پرين سان سڄي حقيقت ڪري معنيٰ ٻڌايو انهن کي. سو نيٺ پرين ڪجهه پنهنجي علم جي ذريعي معنيٰ جادو پرين وٽ عام جام هوندو هو سو اهي ان جي ذريعي ان ڪوئل کي صحيح ڪيون. ڪوئل منجهان واپسي پري ٿي وئي. تمام سٺي سهڻي پري ٿي وئي. سو هاڻي ٻيون پريون ته ٿيون روانيون حال احوال وٺي سڄي ڳالهه مهاڙ ڪري. سو هاڻي اها پري چوڻ لڳي انهي ڇوڪري کي ته تو منهنجي ڪئي مدد، تنهنجون وڏيون مهربانيون، هاڻي ٻڌاء ته تنهنجو ڪهڙو ڪم آهي ته جيئن آئون تنهنجو ڪم ڪريان. سو هتي سڄي حقيقت ڪري انهي ڇوڪري انهي پري کي ٻڌائي. سو هتي پري چوڻ لڳي ان ڇوڪري کي ته ڀلي ٺيڪ اهي، هاڻي آئون صحيح ٿي وئي آهيان، پنهنجي اصلي روپ ۾ اچي وئي آهيان، هاڻي تون هل پاڻ فلاڻي هنڌ ويهي انهي تنهنجي مسئلي جو حل ڪڍون ٿا. آئون پنهنجي پڙهائي جي ذريعي، پنهنجي علم جي ذريعي خبر چار وٺان ته آخر مسئلو ڇا آهي توسان. ۽ تون جيڪا ڳالهه ڪرين پئي ته هو اسان جي ملڪ جو پرستان جو شهزادو آهي، سو ظاهري ڳالهه آهي ڪو نه ڪو ته مسئلو لازمي هوندو. سو هاڻي نيٺ اها ڇوڪري اها پري آيا هڪ اهڙي جڳهه تي، هاڻي ڇوڪري ان جڳهه تي ويٺي پري به ويٺي، هاڻي پري لڳي پنهنجي پڙهائي ڪرڻ پنهنجي جادو جي حساب سان. سو هتي پري چوڻ لڳي انهي ڇوڪري کي ته تنهنجو دشمن به اهو جيڪو منهنجو دشمن. ڇوڪري اها ڳالهه ٻڌي ته ڇوڪري حيران ٿي وئي، سو ڇوڪري چوڻ لڳي پري کي ته تنهنجو دشمن به اهو ته منهنجو دشمن به اهو. سو هتي ڇوڪري پڇا ڪرڻ لڳي پري کان ته ڀلا حقيقت ڪري ٻڌاء آخر مسئلو ڇا آهي؟ سو هتي پري چوڻ لڳي ته هيء ڪم هڪ نجومي ۽ هڪ بادشاهه جا آهن. ٻئي آهن عياش ۽ اهو ڇوڪريون ٻوڪريون ڦاسايو انهن کي انهي محل منجهه هڪڙي ڪمري ۾ عياشي ڪن ٿا. نجومي علم ۾ زور، جادو ۾ زور، طاقتن ۾ زور، اهو نجومي ۽ بادشاهه. بادشاهه ۽ نجومي ٻئي عياش آهن. ڪا به ڇوڪري ڏسن ٿا سٺي سهڻي، ان کي وٺيو پنهنجي علم جي ذريعي يا ائين وٺيو زور زبردستي ڪريو يا پنهنجي علم جي ذريعي ان کي وٺيو ۽ ان سان بدفعلي ڪن ٿا ۽ اتي راڳ ڪرائين ٿا معنيٰ ناچ ڪرائين ٿا. عياش ٻئي آهن. نجومي به ان سان گڏ آهي. بادشاهه ۽ نجومي ٻئي عياش مڙس آهن. سو ڇوڪري اها ڳالهه ٻڌي ته پوء ڇوڪري چوڻ لڳي ته پوء ڀلا اهو ڪيئن ٿي سگهي ٿو ۽ منهنجو شهزادو جيڪو پرستان جو آهي اهو پٿر جو ڪيئن ٿي ويو ۽ تون جيڪا ڳالهه ڪرين پئي تنهنجو دشمن منهنجو دشمن آخر مسئلو ڇا آهي مون کي ڳالهه حقيقت ڪري ٻڌاء. سو هتي پري چوڻ لڳي ته بلڪل هڪ چڪر اهو نجومي ۽ بادشاهه ائين ئي شڪار ڪندي ڪندي جهنگ ۾ آيا مون تي نظر پئي آئون آئي هيس گهمڻ جهنگ ۾ سو مون تي نظر پئي، گهڻي هنن پنهنجو علم وغيره هلايو مون کي ڦاسائڻ جي لاء پر آئون ڦاسي نه سگهيس. پر قدرت سان ان نجومي جو ڪارو جادو اسان جو پاڪ جادو هوندو آهي، صاف جادو هوندو آهي، سو نيٺ هنن جو وس نه هليو ۽ نجوميء مون کي ڪوئل بڻائي ڇڏيو ۽ آئون ٿي ويس ڪوئل ۽ هاڻي مون پنهنجي علم جي ذريعي سان خبر ورتي آهي، سو اهو ڪم انهي بادشاهه ۽ نجوميء جو آهي جيڪو تنهنجو شهزادو پٿر جو ٿي ويو آهي. سو هتي ڇوڪري حيران ٿي وئي. سو ڇوڪري چوڻ لڳي ته ڀلا اهو ڪيئن؟ سو پري چوڻ لڳي ته بادشاهه جي بري نيت توتي هئي. تون تمام انهي ڳوٺ ۾ حسين، خوبصورت، سٺي مان سٺي ڇوڪري، بادشاهه جون نظرون نيتون توتي هيون ۽ تو هن کي لفٽي نه ڪرائي ۽ انڪار تو ڪيو انهي ڳالهه کان. سو نيٺ جڏهن تنهنجي شادي ٿي پئي، بادشاهه کي اها ڳالهه پسند نه هئي ته ڪا تون ٻئي ڪنهن جي ٿئين ۽ ان سان رات گذارين شادي جي مطلب ته ٻئي ڪنهن جي ٿئين. تنهن جي ڪري هن ۽ نجومي پاڻ ۾ ملي هڪ سهڙ جو ڪنڊو ان تي پڙهائي ڪري ان کي پڙهائي ڪري تيار ڪري انهي ڪنڊي کي ۽ هڪ داسي کي چئي اها داسي آئي هئي تنهنجي شادي ۾ تنهنجي ۽ ان پرستان جي شهزادي جي شادي تي اوهان جي تي ۽ اهو ڪنڊو تنهنجي اڱڻ تي لڳل آهي انهي رات اهو ڪنڊو انهي اڱڻ تي هڻي ۽ هو رواني ٿي وئي جڏهن رات جا اچي 12 ٿيا ته تنهنجو مڙس شهزادو پٿر جو ٿي ويو. آئي ڳالهه سمجهه ۾ هاڻي يا نه؟ سو هتي ڇوڪري چوڻ لڳي پري کي ته بلڪل ڳالهه تنهنجي سورانا سهي، اهو بادشاهه واقعي مون کي تنگ ڪندو هو پر آئون اهڙي نه ٿيس، هاڻي تون جيڪا ڳالهه ڪرين پئي ته سو صحيح آهي. سو پري چوڻ لڳي ته هاڻي تون پريشان نه ٿيء، آئون انهيء بادشاهه ۽ نجومي کي پاڻهي ڏسندس. سو نيٺ پري انهيء ڇوڪري کي وٺي سڌو وئي پرستان وٽ، جيڪا پرستان جي وڏي پري جيڪا هئي ان کان ڪجهه طاقتون وغيره جام ورتيون انهي نجومي سان مقابلو ڪرڻ جي لا. هاڻي اها پري ۽ اها ڇوڪري ان پرستان جي ملڪ منجهان ٿي سڌو آيا بادشاهه جي محل منجهه. بادشاهه جي محل ۾ پڄي ۽ بادشاهه جڏهن ڏٺو پري کي ۽ ڇوڪري کي سو بادشاهه ته سمجهي ويو هليو نجومي به ويٺل هجي. سو هتي اها پري چوڻ لڳي اها ڇوڪري چوڻ لڳي ته هاڻي اوهان جو کيل ختم آهي اوهان ڪافي عياشيون ڪيون. سو هاڻي اوهين نه بچندو. سو نيٺ پريء پنهنجي طاقتن سان انهيء نجومي کي ڪيو ختم ۽ انهيء بادشاهه کي به ڪيو ختم. سو هاڻي بادشاهه ۽ نجومي ٻئي ٿي ويا ختم ۽ پري ۽ اها ڇوڪري سڌو آيا انهي ڇوڪريء جي گهر ۽ ڏسن ته انهيء اڱڻ ۾ اهو سهڙ جو ڪنڍو لڳو پيو هجي جيڪو نجومي پنهنجي پڙهائي جي ذريعي بادشاهه انهن هنيو هو اتي. سو اهو ڪنڍو انهي ڇوڪري ڪڍيو ۽ ڪڍي ڪنهن اهڙي پاڻي وغيره ۾ وڃي ڦٽو ڪيو ته ان جو اثر انهي اڱڻ منجهان ختم ٿي ويو ته شهزادو پرستان جو وري صحيح سلامت پنهنجي اصلي روپ ۾ اچي ويو. سو اچي ڀاڪر پائي انهي ڇوڪري سان مليو. هاڻي سڄي حقيقت ڪري انهي ڇوڪري ان پرستان جي شهزادي کي ٻڌائي ۽ ان جي ماء پيء کي به ٻڌائي. سو هاڻي پري انهن کان ٿي چڪر لڳائي سو وئي معنيٰ گهمي ڦري اتان پرستان واپسي هلي وئي اها پري. هاڻي پرستان جو شهزادو اها ڇوڪريء پنهنجي زندگي سٺي نموني سان هسي خوشي سان گذارڻ لڳا. دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.